ساكت معاك. لا تنتهي الدنيا وحنا ساكتين، أبختنق لو ما تسولف واسمعك. إلى متى برا السوالف واقفين؟ وقل شي لا تسكت وانا ساكت معاك. لا تنتهي الدنيا وحنا ساكتين، أبختنق لو ما تسولف واسمعك. إلى متى برا السوالف واقفين؟ أقلها ابدأ بسلام المسلمين.